جمعیت علماء اسلام سے بلوچستان ءِ پہیہ جام ہڑتال برجاہ ایں۔ کوئٹہ چمن شاہراہ سید امید کراس سرجم ءَ بند ایں۔ کوئٹہ کراچی نیشنل ہائی وے سونا کان ہم بند ایں۔ دومی نیمگا صوبائی امیر جماعت اسلامی بلوچستان مولانا عبدالواسع ءِ جار ءِ سرا جمعیت علماء اسلام ژوب ءِ امیر مولانا سرور خان ءِ سروکی ءَ جمعیت علماء اسلام ءِ ضلع ژوب ءَ ہم کوئٹہ مزن دگ بلاک کنگ بوتگ۔ بلوچستان ٹرانسپورٹر ایسوسی ایشن ءَ 8 جنوری ءَ جمعیت علماء اسلام ءِ نیمگ ءَ چہ پہیہ جام ہڑتال ءِ کال رد کنان ءَ گوشتگ، غیر ضروری ہڑتال ءَ چہ ٹرانسپورٹراں لکھ ءُ کلدار ءِ تاوان بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا اے وڑیں ہڑتال ٹرانسپورٹ ءِ پڑ ءَ مالی ءُ مہلوک ءَ سفری جیڑہاں چہ آماچ کنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ صوبائی اسمبلی باسک مولانا ہدایت الرحمان ءِ قیادت ءَ جماعت اسلامی وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مہلوک ءَ درپیش معاشی چیلنجاں ہوار گران نیادی، نیزگاری، افغانستان ءُ ایران ءَ گوں سیمسری بیپار ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں ڈائریکٹر سندوس فاؤنڈیشن آفتاب حسین ءَ گوں گند ءُ نند بوتگ۔ بلوچستان ءَ سندوس فاؤنڈیشن ءِ چست ءُ ایر وسعت دئیگ ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ بلوچستان ءِ پدمنتگیں دمگ ءَ بیماری، نادراہی ءُ علاج ءِ آسراتی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ میر سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ سندوس فاؤنڈیشن مرکزے جوڑ کنگ ءِ ہاترا ہر ممکن کمک ءِ سدکی داتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ سلاہ بندیں مردم ءُ پولیس ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پولیس ءِ سئے اہلکار ٹپی بوتگ۔ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ راہگوزی چکے بیران بوتگ۔ بیران بوتگیں چک ءُ ٹپی ئیں مردم سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ژوب کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویلے پیش اتکگ، ویل ءِ آسرا ءَ پنچ مردم بیران بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ بازیں مردم ٹپی بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی ٹراما سینٹر ژوب ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ سیٹلائٹ ٹاؤن ءِ لیڑی قبرستان ءَ یک لٹ ءُ پل کتگیں لاشے دست گپتگ۔ پولیس ءِ ردا تنیگا لاش ءِ پجار کنگ نہ بوتگ، ہما کہ سول اسپتال ءَ برگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان ءَ پد سرکاری تعلیمی ادارہاں درستیں سیاسی سرگرمی ءِ سرا بندش جنگ بوتگ۔ اے فیصلہ ایڈوکیٹ شبیر احمد ءِ دائر کردہ آئینی پٹیشن نمبر 1973 2024 ءَ پد اتکگ۔ آمید گس ءَ نودربر ءِ سیاسی چست ءُ ایراں شمولیت قوم ءِ واستہ نقصان قرار داتگ۔ جارانک ءِ ردا وانگ ءُ زانگ ءِ جاہاں سیاسی اجتماعات ءِ چست ءُ ایر منع بنت۔ کراچی ءَ چہ جیونی ءَ روکیں ٹینکر مکران کوسٹل ہائی وے بزی ٹاپ ءِ جاہ ءَ جولانکی ءَ کپتگ۔ اے سبب ءَ ڈرائیور شعبان علی ءُ کلینڈر خدا بخش سکینہ ہب ویل ءِ جاہ ءَ بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ویل بریک فیل بوگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی راہشون صوبائی اسمبلی حاجی علی مدد جتک ءَ گوشتگ، حلقہ سی بی 45 کوئٹہ ءِ مہلوک ءَ واتر دیمروی، وشحالی، روزگار ءِ سیاست ءَ ووٹ دیان ءَ نفرت ءِ سیاست رد کتگ۔ دو رند ءَ پروش ءَ چہ نوں سیاسی جماعت بوکلاٹ ءِ آماچ بوتگ اَنت۔ حاجی علی مدد جتک ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءَ سرپدی است کہ کئے ذاتی مفاد ءَ حاصل کنت، کجام گل دیمروی، وشحالی، فلاح ءُ بہبود ءُ روزگار ءِ فراہمی ءِ واستہ کار کتگ۔ جعفر آباد ءَ جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں مزن دگ بلاک کتگ۔ الیکشن کمیشن ءُ حکومت بلوچستان ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ لسبیلہ ءُ سرگودھا ءَ جتائیں ٹریفک ویلاں دو نودربراں ہوار شش مردم بیران بوتگ، چوشکہ بازینے ٹپی ہم بوتگ۔ بنشون ءِ ردا صوبہ بلوچستان ءِ ضلع لسبیلہ ءِ زیرو پوائنٹ ءِ دمگ ءَ کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران ءُ 14 ٹپی بوتگ۔ اے ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ دومی ویل ہم لسبیلہ ءِ دمگ حب ءَ اشوک پمپ ءِ نزیک ءَ پیش اتکگ۔ کار گاڑی ءِ تیز رفتاری ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ صوبہ ءِ جتائیں ضلعاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -6، قلات ءَ 8، زیارت ءَ -3، ژوب ءَ 3 ءُ کان مہترزئی ءَ -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ نوکنڈی ءَ درجہ حرارت 0 ڈگری، تربت ءَ 12 ءُ سبی ءَ 3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءَ سیکورٹی فورسز ءِ جتائیں آپریشناں 19 خوارج بیران بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا پشاور ءِ دمگ متنی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ ہشت خوارج جنگ بوتگ۔ ضلع مہمند ءِ دمگ بازئی ءَ ہم آپریشن ءِ نیام ءَ ہشت خوارج جنگ بوتگ۔ پاک فوج ءِ ربلکار ءِ ردا ضلع کرک ءَ سیکورٹی فورسز ءَ گوں جھڑپ ءَ سئے خوارج جنگ بوتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ سئے ورنا شہید ہم بوتگ۔ خیبر پختونخوا ءَ پولیو ءِ یک دگہ کیسے دیما اتکگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا خیبر پختونخوا ءِ ضلع ٹانک ءِ دمگ ستہ ءَ 13 ماہ ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا پولیو ءَ چہ اثرمندیں چک ءِ سیمپل گوستگیں ماہ ءَ دسمبر ءَ زورگ بوتگ اَنت۔ سال 2024 ءَ ٹانک ءَ چہ رپورٹ بئیوکیں اے پنچمی پولیو کیس اِنت۔ چہ ایشی ءَ پد خیبر پختونخوا ءَ سال 2024 ءَ پولیو کیسانی کچ 21 ءَ سر بوتگ۔ نیپرا ءَ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ سرکاری ڈسکوز ءُ الیکٹرک ءِ صارفینانی ہاترا لین ءِ نیاد ءَ 75 پیسہ داں معمولی کمی کتگ۔ نیپرا ءَ نومبر ءِ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ ڈسکوز صارفین ءِ ہاترا 1 یونٹ 75 پیسہ نیاد کم کنگ، 1 یونٹ 75 پیسہ نیاد ءَ، 1 یونٹ 75 پیسہ نیاد کم کتگ، چوشکہ کے الیکٹرک صارفینانی ہاترا اکتوبر ءِ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ 49 پیسہ 1 یونٹ ءِ کمی کنگ بوتگ۔ کراچی ءَ دسمبر ءَ چہ تنیگا 44 بے لوگیں مردمانی لاش رستگ اَنت۔ کراچی ءَ دسمبر 2024 ءَ چہ تنیگا زالبول ءَ ہوار 44 نشہ ءِ عادی مردم بیران بوتگ۔ ایشاں چہ 13 نشہ ءِ عادی مردم ساعتی سبب ءَ بیران بوتگ اَنت۔ سماجی تنظیم ءِ ربلکار ءِ ردا ساعتی ءَ چہ رکگ ءِ ہاترا نشہ ءِ عادی منشیات ءِ کارمرز کنگ ءِ کچ ءَ گیش کناں۔ منشیات ءِ کچ ءُ ساعتی ءِ گیشی ءَ چہ نشہ ءِ عادی مردمانی موت ءِ سبب جوڑ بیت۔ مزن وزیر شہباز شریف یک روچی تر ءُ تاب ءِ ہاترا کراچی ءَ سر بوتگ۔ فیصل بیس ءِ سرا گورنر سندھ کامران ٹیسوری ءُ سروزیر مراد علی شاہ ءَ مزن وزیر وش اتک کتگ۔ مزن وزیر ہاؤس ءِ ردا شہباز شریف کراچی پورٹ ٹرسٹ ءِ ساؤتھ ایشیا پاکستان ٹرمینل ءِ تر ءُ تاب کنت ءُ ایف بی آر ءِ کسٹم کلیئرنس ءِ خودکار نظام، فیس لیس کسٹم اسسمنٹ سسٹم ءِ بندات کنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زوتی رجحان ءِ انڈیکس ءَ یک رندے پدا 8,17,000 ءِ حد عبور کتگ۔ دومی نیمگا انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد گیش بوتگ۔ بدھ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءِ سرا مثبت رجحان گندگ بوتگ۔ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس ءَ 1000 ءَ چہ گیش پوائنٹ ءِ گیشی بوتگ۔